अस्सलाम वालेकुम संगता दा टीमा करे नन करदगा पटुन और दुम के सब तहसील करदगा पर आतम के तिनिंगा सुस करदगा पे तो पत करे तरक्याती कार्यम गिड़ास 2015 और 13 से नहीं शुरू मसूसुर लेकिन नाम अट करे सलीसुर लेकिन अल्लाह ने फजल करे मर्दास करे सब तहसील न करे कार्यम बाज बेहतरीन मरसा नहीं हो और दाटी बनन तो ख्वाजा मन्नाडे मौजूद न नोड नरफिन वो न फिन नौली कर रफिन वाला उपत करे और नरफिन के अमर कार्यम ख्वाजा तेरा अपने पास मोहम्मद सिद्दीक सिद्दीक भाई दाड़ी ने अनंत वन्नाड़ी के और मुंशी है तो नन ओड नरफिन करे दाटी म करे कारिम कमरो और अराठी मिस्कन कारिम किलो मरो और अराठी मिस्कन करदिगाब ना अरा की मखलूक है ओ करे मस्तुंग ना तहसीलन करे उता कारिम खत्म मरो और करे दाड़ी करे उता कारिम शुरू मरो और मखलूक के रोजगार मिलो तो करे नन ओड नरफिन जी ख्वाजा अराठी मिस्कन कारिम शुरू मरो دا کارم انشاءاللہ دا سا تو باز زور شور شروع ہے تقریباً دا ٹھیک ہے باز بلو کمپلیکس سے ماشاءاللہ ایس ڈی او اے سی تحصیلدار صاحب نا دفترم جوڑ مننگا ٹی تے اور ایس ڈی او تمام ڈپارٹمنٹ آتا ایس ڈی او تا کہہ رہے کوارٹرا کم جوڑ مننگا ٹی ہو اور افتا رہائش نہ کہہ رہے تمام کوارٹرا کم جوڑ مننگا ٹی ہو 1-4 گریڈ نہ مننگا ٹی ہو 5-10 سنہ اور 14 11 14 15 17 تمام کوارٹرا تے ٹی اور دفتر بلیک ٹاپ نم کارم شروع مننگا ٹی انشاءاللہ اور نن دافت اندہ کوشش اٹی لگو کن انتہائی زیادہ مستری کرے داڑی نن خلقوں نے ادانم زیادہ لگو کو مستری داد انشاءاللہ نن یکونے میرات ہوا اندر اندر کمپلیٹ کریں انشاءاللہ. اچھا نہ خنین کی بجلی دا خوف ٹھیک ہے جی بجلی نہ مشکلات نہ باوجود نہ خنین ان کے جنریٹر تم کرے مخلوق کرے کارم کریں جی تو سو شام لگو داڑی نن تقریباً 40-50 دانہ شمسینہ میں سنو نفتیم کارم چلیں گے گٹی اور ان علاوہ 3 فیس ارا کے بلا جنریٹر کو مسیدانہ کہہ رہے بلو جنریٹر نہ پورا کمپلیکس کے سنو نہ روڈا نیلاوا کہہ رہے دا ٹائل والا جنریٹر آتے ہیں تقریباً 10 دانہ جنریٹر نہ حکم تکھو اور تمام کوارٹر آتے کہہ رہے ٹائلہ نہ ٹف ٹائلہ نہ کارم بنیں گٹی چپس ٹائلہ نہ گلیکس ٹائلہ نہ کارم چلیں گے گٹی ماربل نہ کارم چلیں گے گٹی کلٹی تا پلستر نہ اور اراڑے اراڑے چنائی بچوں حکم بنیں گٹی ہو بس انشاءاللہ یکونے میرا تو اندر اندر ٹوٹل کمپلیٹ مرے کمپلیکس نین پاس گڑاس پہ نن گڑا میں ملی کرے دا کارم کرنا پین بس دانا کہہ رہے صرف اندازے کہ ننے اگر سرکار ننے کہہ رہے فوری طور دفتہ بلا تے تیرے سکائے نن اندہ خطے نہ کارے مجھے کہہ رہے مزید دلچسپی عملے نہ اور تیزم کے ارا بلک مطلب مچھی واضح کس طرح پیسہ نہیں حساب پیسہ نہیں صاحب سنگتک دم کنم خنارے کے بلوچستان میڈیا اکیڈمی نے سنگتک ناڑم سر مسور اور دم کنانا خواجہ پارے کرے اگر ظاہر ہے کہ پیسے مریک تو کارم مریک اور پہ باوجود کرے ننتنا کارم تے تیز خانون اور شمسی خواہفین اور جنریٹر کناڑی نن تینر دگڑات خنان اور انشاءاللہ نم اس کنسر کروں تا تو مسی انشاءاللہ نن میں دم کے آبادی نوالا نشان سن کے پھر برساتم پت کرے انت آبادی میں سنیں کاریزت نشان سن کاریزہ کرے رکھ لیکن وہ تم مچ مشکلات داد کہ اگر حکومت داد کرے صفائی کے تو کرے کنا خیال کرے بجلی مفہم کرے نہ مخلوق کرے زیادہ کرے آبادی نہ ذریعہ ملی کر تو ماشاءاللہ دا اگر ارادی مرو رکھ تو داڑے کرے دا نوجوان مرور دا کرے تعلیم یافتہ رکھے طبقے داڑے وہ کرے اناڑے روزگار لگوئے تو کنا خیال دا علاقہ نہ پسماندگی ختم ہو مو مسلم قانون نے کہ دا مخلوق انت کریں گے ٹھیک ہے منت وار